السلام علیکم دوستو، میں جاوید بغلانی، میݙا ݙیہدے پئے وے یوٹیوب چینل تے سرائیکی وسیب فیس بک پیج۔ دوستو، ڳالھ ہے، نمبر ہݨ میں گھن آیاں سارے سیاستداناں دے۔ آہستہ آہستہ سارے نال فون تے ڳالھ کریساں، تہاݙے سامݨے کریساں، ݙیکھو کیا آہدن۔ اڄ میݙا روح تھیا ٻیٹھے فضل الرحمان نال ڳالھ کر گھنوں جو او کتھاں ہے، کیونکہ او ہمیشہ جیلے عوام دے اتے اوکھ آندے، او پہلے آندے۔ اے نمبر میݙے کنے آیا کھڑے فیلڈ۔ وعلیکم السلام، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مولانا فضل الرحمان۔ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تبارک اللہ، ماشاءاللہ۔ جی مولانا صاحب، تساں کتھاں ہیوے سئیں؟ میں وی پاکستان دا شہری الویندا پیاں، میں غریب جیہاں۔ جی جی۔ جی جی۔ نہیں نہیں، توں او مولانا فضل الرحمان نہ جیڑھا 40 لکھ دی لسی پی ڳئیں، کشمیر کمیٹی دا چیئرمین ہاویں۔ جی جی۔ لوک کوڑ کتھاں مرن؟ سوشل میڈیا تے کوڑ نہیں مرن نا، او تاں ہر شے اونویں وچ آ ویندی ہے۔ تاں کہیں نہیں پیتی 40 لکھ دی لسی۔ مکرݨ دی کوئی لوڑ وی ہے مولوی صاحب، توں کینجھی ڳالھ ٻیٹھا کرݨ؟ اچھا، حال ݙے، اوں ویلے تاں 12 روپے ودھے ہن تے فیملی سمیت آ ڳیا وے روڈ تے، یاد ہیوے۔ تے میں آکھیا ولا توں یاد دہانی کراؤں چا، ہݨ تاں لوک بل وی سڑیندے کھڑن، غربت وی اڳیں کنے ڈھیر آ ڳئی ہے، مہنگائی وی اڳیں کنے ڈھیر آ ڳئی ہے۔ ہݨ جے او 1.5 سال کنے پہلے ہی تساں سارے تختے کڈھ سٹن۔ جی ہاں۔ اللہ دا بندہ، اے تاں تہاݙی وجہ کنے تاں مہنگائی تھیندی پئی ہے نا۔ تے 12 روپے تے توں دھرنے ݙتے ہن، اݙو بلو رانی گھن کے آئی ہئی، اݙو تساں گھن کے آئے ہاوے مخلوق کوں جو بس مہنگائی دے بارے ڄلدے پئے ہیں۔ عمران خان زیادتی کیتی ٻیٹھے۔ او ہݨ تاں بݨ ڳئے قیدی نمبر 804۔ ہݨ توں آ، تیکوں کتھاں وبا پئے ڳئی ہے، توں کݙے ڳئیں، تیکوں کوئی نظر لڳ ڳئی ہے، تیݙا کوئی مسئلہ بݨ ڳئے؟ اچھا۔ اچھا، اچھا، اچھا۔ نہیں، میں تاں تعظیم نال الویندا ٻیٹھا ہاں۔ جی، جی۔ اچھا، اچھا، اتفاق اچ ٻہہ ڳئے ہو، اعتکاف اچ ٻہہ ڳئے ہو؟ جی، جی۔ اچھا، او پتر تاں تیݙا ہی وزارت دے اتے ہے پیا نا سئیں، تیکوں تاں سیٹاں ملن، توں آہدیں میکوں کشے نہیں ملی تے میں کیوں آواں؟ عوام تیݙا سپورٹ کیتی ہئی نا عوام۔ ہاں، او اچھا، عوام نہیں، تیݙے چوکیدار ہن جیڑھے او پیلی وردی والے ودے ہن تھئے تاخوں۔ جی جی، بانس دے لکڑیاں چائی ودے ہن۔ اچھا، او تیݙی فوج ہے، یعنی کہ اپݨی، مقصد تیݙی اپݨی ریاست ہے۔ اچھا، اچھا۔ اچھا، ہݨ اے ݙس، ہݨ تیݙے اتے کݙاں خدا دا عذاب ترٹسی؟ توں ساݙے واسطے الویسیں مہنگائی دے بارے، اڳے تک کتنی ساݙا احساس ہے، ہݨ تک کیوں احساس کائنی؟ اچھا۔ اچھا، اچھا، تیکوں ٻہوں احساس ہے۔ ایویں اڳے عوام ٻہوں دعائیں ݙیندی کھڑی ہے تہاکوں۔ کئی ویلے تساں ٻاہروں ایویں نکلو تاں صحیح روڈ تے، ایویں تھوڑا عوام دی رائے تے گھنو۔ جی، جی، جیویں اڳے ہتھ چمویندے ہاوے، ایویں ولا ہتھ چمواؤ چا ہک دفعہ روڈ تے آ کے، تہاکوں پتہ لڳ پوسی تہاݙے لوک کتنی ہتھ چمدن۔ او ٻیا دور ہاوے جݙاں تساں ہتھ چمویندے ہاوے، اوں ویلے تہاکوں خان صاحب ننگا کائنا کیتا۔ جی، جی۔ جی، میں تعظیم نال الویندا ٻیٹھا سئیں، میں تاں تہاکوں ݙسیندا پیاں۔ جی ہاں۔ نہ، نہ، اوں ویلے تساں ننگے کائنا ہاوے، اوں ویلے تساں مرشد لڳدے ہاوے، جیڑھا جو ݙیہدا مولانا فضل الرحمان دے ہتھ چمݨے چاہیدن۔ جی ہاں۔ اڄ تاں سئیں لوک آہدے کھڑن شیطان دے ہتھ چم گھنو وی ٹھیک ہے، ایندے توں اوندے وچ کوئی فرق کائنی۔ صحیح ہے۔ میں کوئی آپوں نہیں آہدا پیا، عوام ایہے ڳالھیں کرنی ہے سئیں، میں تاں تہاݙا چاہوݨ والا ہاں۔ میݙی تاں زندگی ایویں سکدیں سکدیں گزر ڳئی ہے تہاݙے ہتھ چمݨ لو۔ جی، جی۔ جی، اچھا، اچھا، ڳالھ سݨو، ہݨ باقی تاں تساں کجھ نہیں وے کر سڳدے۔ جیڑھا ٹولہ مقرر کر ڳئے ہو اپݨے سمیت، خیر نال انہاں کوں تاں ولا پچھوں تے ہٹا ونڄو، جیویں گھن کے آئے ہاوے، اونویں گھن ونڄو۔ جی، جی۔ نہ تاں ولا میݙی کال آوے سا، اگر تساں کوئی حل نہ کیتا تاں۔ جی ہاں۔ عوام مردی ہݨ عوام وچ آؤ، تہاکوں پتہ لڳے، بو مچائی پئی ہے عوام۔ جیڑھا حالات تساں کر ݙتن، جی، جی۔ لوک خودکشیاں ہی کریندے پن، تہاکوں آپ کوں پتہ۔ تہوں ٻاہروں نہیں وے آندے۔ آوو تاں ٻاہروں، تہاکوں پتہ لڳے غریبیں نال کیا تھیندا پئے۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ او پلو چا چا کھڑے دعائیں ݙیندن، اللہ تیکوں برباد کریسی مولا۔ جی ہاں۔ میں آپوں کائنی آہدا ٻیٹھا سئیں۔ جی، اچھا، ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ میں وت پرسوں تہاݙے نال ڳالھ کریساں، تساں کوئی ویسے عوام دے بارے سوچو یا تساں اپݨا پتہ ݙیو جتھاں ٻیٹھے وے، عوام وی تہاݙی استقبال واسطے۔ جی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے دوستو، ݙیکھ گھدے وے مولانا فضل الرحمان کوں، جیڑھا 12 روپے دی خاطر نکلدا تاں ہݨ تاں گھروں ہی نہیں نکلدا پیا۔ اوں آکھے گھر مرے عوام، میکوں کہیں نال کائنی، میکوں چوکیاں سیٹاں ݙتیاں نے۔ اللہ حافظ۔